آفيسر ٿو اچي آفيسر اچو اچو آفيسر آفيسر پي آفيسر پي پي پي. آفيسر اسان توهان کي آسمان تي پيا ڳوليون توهان ته اسان کي زمين تي ملي ويو. آفيسر خوش چلڪ چڱو ڀلو بلڪل خير خوش. آفيسر خوش ته آهين نه بابا. آفيسر خوش ته آهين نه بابا. خير آ خير آ. ابا آفيسر ته شهر جون مانيون کائي صفا ڍڍر ٿي پيو آ. اهو ڍڍر ڇا آهي؟ ڍڍر معنيٰ ٿلهو مٽارو پهلوان ڪيئن آفيسر؟ ها ها توهان ٻڌايو. يار ڪير آ ٿو آفيسر اسان کان حال پڇي نه پڇ ته بهتر ٿئي. ٺيڪ آهي نٿا ٻڌائڻ چاهيو ته مان توهان کان ڪونه ٿو پڇان. وري به اسان کان پڇ ته سهي نه آفيسر اسان ڪهڙن آزارن ۾ ڏڪار اسان جون چيلهيون چٻيون ڪري ڇڏيون. اسان جون ڪراڙيون اتي پيون ٿيون سڪن ۽ اسان هتي پيا ٿا سڪون. منهنجي نه تيار هو توهان سان ملڻ جي لاء. آفيسر توهان سان ناهي مليو ڇا اڃا؟ نه نه هو ناهي مليو مون سان. اهو ٻڌايو توهان جو گهر ڪٿي آهي توهان ڪٿي ٿا رهو اسان توهان جي گهر اينداسين. اهو مان اهو. اسان جو گهر آهي نه اسٽيشن جي پاسي ۾ اتي گهر جي گهٽي آهي جيڪا پهرين پهرين گهٽي ڇڏي پوء ٻين کان پوء ٽين کان چوٿين پنجين ڇهين ستين اٺين نائين ڏهين يارهين ٻارهين تيرهين چوڏهين ۾ ايندين نه ته هڪڙو پائيپ لڳل آهي پائيپ ۾ بلب آهي بلب جي پاسي ۾ هڪڙو ننڍڙو در آهي ان در ۾ گهڙندي سامهون اسان جو گهر آهي. يار نڪرڻ جي ڪيو اسان کي ڊيوٽي تي وڃڻو آهي. ڪم پيا ٿيندا ايڏي تڪڙ ڇا جي لاء؟ اڙي مس مس ته اسان کي پنهنجو اهو پراڻو آفيسر يار مليو آهي ڪيئن آفيسر خوش آهين نه؟ بابا مورو ڳالهه ٻڌ توکي نه سڄي بنگلي جي صفائي ڪرڻي آ ڇو جو منهنجي نياڻي سڀاڻي اسلام آباد مان به ٿي اچي. صاحب مينڊم جيڪا آهي اها توهان جيان غريب آهي يا ڪاڪي ڍڪڻي وانگر لڙ ڪندي آهي. ڇا مقصد آ تنهنجو؟ نه نه صاحب منهنجي چوڻ جو مقصد اهو ناهي منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته لڙ ته ناهي ڪندي نه جهيڙو ته ناهي ڪندي نه ڪاڪي ڍڪڻي وانگر ڪاڪي ڍڪڻي ڇتي جهيڙيڪار آ صاحب جنهن کي چنبڙي نه اصل ائين هڪ ڪري پوء ڇڏيس. بابا لڙ ڇو هڻندي؟ صاحب مان ڪاڪي ڍڪڻي جي توکي حقيقت ٿو ٻڌايانء. ڪاڪي ڍڪڻي صاحب هڪڙو چڪر نه ڪنهن سان جهيڙو ڪري پوء تن جي ڳچي ۾ پهچي ويندي آ. الله توبه بابا توبه اهڙو جهيڙو ڪندي آ اصل جهيڙي جي ڪاڪي ڍڪڻي تي ڇتي اٿئي ڇتي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.